یک اہمیں پرسنالٹی، شخصیت بابت آئیں بلوچانی عبدالعزیزی۔ انوں کہ استیں گما راحیل عزیز واجہ کہ استیں نماسگیں آ لائیو کال ءِ تہ موجود ایں، ریما آئینگا۔ جی ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام، بانک رضیہ سلطانہ۔ جی واجہ، ما ترا وشات کناں وتی مراگش ءِ تہ شہ پی ٹی وی ءِ پلیٹ فارم ءَ۔ منت وار شمئے باز باز۔ واجہ انچو سرپدے تو کہ مرچی ہمے کجام مراگش ایں، آئی سرحال کہ استیں واجہ عبدالعزیزی بابت ءَ ایں، تو آئی زندگی ءِ اور آئی کارنامہ ایں، تو چی گوشگ لوٹے بابت ءَ؟ من ہمے گوشگ لوٹاں کہ استاد عبدالعزیز نمیران ایں۔ جی۔ استاد ءِ پیدائش 1935 بوتا۔ 35 بوتا، جی، بالکل۔ اور استاد ءَ وتی لوگا چہ سنگیت در برتا۔ استاد ءِ وتی ماما بوتا، استاد خیر محمد بلوچ۔ اور مزن وشی ءِ گپ ایش کہ استاد فیض محمد فیضک ءِ ہوں استاد بوتا۔ جی، بالکل۔ اور پدا استاد ءِ چاچا بوتا، استاد نظر محمد بلوچ۔ آئی لوگ ءِ توکا سنگیت بوتا۔ ماشاءاللہ۔ استاد ءَ ماشاءاللہ پدا استاد قدرت اللہ خان صاحب ءِ کرا سنگیت در برت۔ استاد بلاول بیلجم ءِ کرا۔ شر۔ استاد ءَ ہمے سلسلہ جاری ساری کو، یک بلاہیں نام وتی واسطہ جوڑ کتی، بلوچ راج ءِ واسطہ خدمتی کت۔ او بازیں دریں ملکاں استاد ءَ وتی قوم ءِ نمائندگی کت۔ بے شک۔ آخری وہد ءَ استاد ہما وڑا بو کہ استاد 2009 ءَ یک کسانکیں معمولی سا تپے ءَ گے۔ ہمے تپا چہ استاد ءِ استیں مسانہ ءِ توکا ری ایکشن بوت، آئی ءِ گدود بوتاں۔ ایشی ءَ چہ پدا استاد ءِ استیں گردیانا متاثر بوت استاد ءِ۔ اچھا، اللہ جنت نصیب۔ استاد ءِ گردہ پدا متاثر بوتاں، ہمے شینا چہ پدا استاد بیمار بوت، ہاں کہ 2011 ءَ تقریباً سپٹمبر ءِ ماہ ءَ 25 تاریخ ءَ استاد بیران بو۔ جی۔ استاد ہمے بیرانی ءِ نزدیکی ءَ استاد ہمے ٹائم ءَ سک باز انچو بو کہ ما نزانت کہ اے استاد عبدالعزیز صاحب ءَ۔ انچو پہ بزگی زند گوازینتی، یک مردم یک جستے انیت۔ پرائیویٹ اسپتال ءَ استاد ءِ علاج بوت، استاد ءِ کرا ہمکا زر ات، استاد ءَ وتی جند ءِ سرا خرچ کتاں۔ آخری وہد ءَ استاد ءَ ماہ ءَ دو ہون چڑت۔ دو ہون چڑت، آ بھی پدا استاد لیاری جنرل اسپتال ءَ، مئے کرا اسپتال ہست سرکاری لیاری جنرل گوشنتی۔ ہمدا استاد ءَ ماہ ءَ دو ہون چڑت۔ اچھا، اچھا۔ استاد چمپر آیا بوتگ کہ منی قوم ءِ مردم یا تو یا منی قوم ءِ نمائندہ کیت منی چارگ ءَ۔ بلے آخری وہد ءَ کس نیت، استاد ءِ چمپا ہرسا پر بوتا۔ منا پدا گوشتی، ایشی بیٹا، دل پروش مبو۔ اے نام پہ من ترا داتا۔ اچھا۔ اے نام راحیل اور منی والد صاحب ءِ نام ہے پرویز۔ شر۔ پرویز چونئی ءَ استاد ءَ وتی نام منا داتا، من یہ نماسگاں، من یہ جنک ءِ چکاں۔ جی، جی۔ منی نام پدا راحیل عزیز کتی۔ چی تئی نام راحیل پرویز بوت، ترا کسا پجا نیارتگ اتاں۔ چی ما زاناں، مئے قوم لوگ شرے نہ بندی نہ داں، قبر شرے بندی داں۔ زبردست، باز زبردست، باز۔ راحیل عزیز، انچو کہ تو وت ہم ماشاءاللہ شریں گشندہ یے، تئی ہم ازم وتی ستا کرزی، تو یک شریں نمائندگی کنگا ئے وتی پیرک ءِ، اے یک جوانیں گپے۔ تو اے بابت ءَ بگوش کہ ہما سوت کہ گوشگ بوتگاں، بازیں کہ گار و بیگواہاں، اے حوالہ ءَ چے کار بوگا انت کہ آئی ءِ ازم ءِ سرا بازیں انچیں چیں محفلاں شتا، تو اے حوالہ ءَ بلوچ میوزک پروموٹر سوسائٹی ہستے ہم کارا ہیں۔ و ما نوں داؤد کلمتی صاحب ءَ گپ جا کہ بازیں انچیں سوت بوتن کہ محفلاں گوشتگاں، ڈنی ملکاں شتگاں، اے ولیں کارے بوگا انت کہ درائیں چیز دیما بیاہاں، اے بابت ءَ چیزے گوشے گا۔ باید موشا اے وڑی چیز بہ بی کہ انی جو انگی گشندے اشانی سرا اے چیز مایا انت۔ پہ بزگی استاد عبدالعزیز صاحب بوتا، استاد فیضک بوتا، استاد ستار بوتا، استاد شفیع بوتا، استاد جاڑک بوتا۔ اشانی شعران انگت تک بشکن تو ہمیں گوشے کہ انی ریکارڈ بوتگاں، اے سدا بہاری چیزاں۔ بے شک۔ انی تو ہر چیز ریکارڈ بیگے، ما تو گوشاں میں قوم ہستے زبان زوال بیگے، نہ شاعری شرے ہستے، نہ طرز شرے ہستے۔ جی واجہ، تی باز باز منت وار، تی کال کنگے، تی کنٹریبیوشن کنگے اور وتی ٹائم ہے، قیمتی ٹائم ہے دے گے، باز تی منت وار۔ انچو جی، انچو گپ بوگا ہیں کہ آ مئے لیجنڈ بہ باں، مئے ازمکار بہ باں۔ آہاں سرکاری ملازم تو نہ ہاں۔ آہاں مئے ادارہ و نے سرکاری ادارہ ہم نیست کہ آہاں میوزک والا کمکی برسی۔ چیا روے دوریں دیارا۔ ہائے ہائے مارا کشے چیا روے دوریں دیارا۔ دلبر منی دلا بدے دورا روے تو۔ ہائے ہائے دلبر منی دلا بدے دورا روے تو۔ پلا دلبر منی دلا بدے دورا روے تو۔ دوری تئی سوچی دلا عشقا نزانے۔ واللہ دور تئی سوچ دلا عشقا نزانے۔ ہائے دلبر منی دلا بدے دورا روے تو۔ واللہ دلبر منی دلا بدے دورا روے تو۔ دلبر منی دلا بدے دورا روے تو۔ بی تو سمین کشی گوشے مرچاں چو آسان۔ بی تو سمین کشی گوشے مرچاں چو آسان۔ ہائے دلبر منی دلا بدے دورا روے تو۔ ہائے ہائے دلبر منی دلا بدے دورا روے تو۔ دلبر منی دلا بدے دورا روے تو۔ شاعر کتگ رنگا حساب دوست تئی اناریں۔ ہائے من شاعر کتگ رنگا اسحاق دوست تئی اناریں۔ اللہ دلبر منی دلا بدے دورا روے تو۔